اوکی. اولو تانری‌نین آدی ایله، بسم الله الرحمن الرحیم. انصافعلی هدایت هستم و برنامهٔ 135م مهندسی جهل رو با تورق و آشنایی با یک کتاب دیگر قدیمی، چند صد سالهٔ ترکی، به زبان ترکی، علمی، تخصصی، قدیمی آغاز می‌کنم. امیدوارم که بتوانیم بر مهندسان جهل و مهندسی جهل غلبه بکنیم. ظاهراً امروز این کتابی که هست، نوحهٔ عشاق نام داره. در 1058، این بالا نوشته شده، در 1058 این کتاب نوشته شده، یعنی حدود 300 و بگیم که 10 سال پیش یا 312 سال پیش، اینجور چیزا. البته می‌تونیم باز دوباره از ماشین حساب کمک بگیریم. سال 1446 هستش، ازش کسر بکنیم. 1058 رو ازش کم بکنیم، می‌شه 388 سال. این کتاب 388 سال قبل در 108 صفحهٔ کتابی نوشته شده است که به خاطر اینکه در PDF دو صفحهٔ کتاب در یک صفحهٔ PDF نشان داده می‌شه، به 54 صفحهٔ PDF چیز شده. این کتاب در کتابخانهٔ سلیم آقا نگهداری می‌شه. شماره‌ای که بر رویش هستش 537 هست. اگر دقت بکنید، به طور خیلی مختصر می‌خوام در مورد وضعیت خود کتاب صحبت بکنم. کتاب رو اگه دقت بکنیم، باز روی نقاشی روی آب هستش که در دورهٔ عثمانی این نوع هنر نقاشی جان گرفت و به وجود اومد و الان هم وجود داره. می‌بینیم که روی آب گل‌هایی با رنگ احتمالاً سبز و قرمز، برگ‌های سبز و گل‌های قرمز نقاشی کردن. خیلی جالب هستش. کتاب آسیب دیده. ما حاشیه‌های کتاب رو و گل‌هایی که روی هستش، از رنگ رو رفتنشون و کهنه شدنشون، پلاسیده شدنشون می‌فهمیم که کهنه هستش. این کتاب دارای 52 برگ هست، به غیر از جلد. جلدها رو هم اینجا حساب می‌کنن، می‌شه چهار صفحه و 21 سطر در هر صفحه هستش. این رو می‌بینیم که دوباره نوحة العشاق هستش. احتمالاً این کتاب در دورهٔ صفویه نوشته شده باشه، هم به خاطر نوحه بودنش و هم به خاطر اینکه این کتاب رو قبلاً هم دیدیم که در دورهٔ صفویه یا در چیزی که امروزه ایران می‌نامیم، کتاب‌هایی که نوشته می‌شده، همینطور که الان در این صفحه می‌بینید، دوستانی که دقت بکنن، هذا کتاب نوحة العشاق، این رو داخل یک کادر نوشته و این کادر خیلی چیز نیست، پیچیده نیست. همونطور بالای اون یه حالت، مثلاً بگیم گنبد مانندی، گونبز تورکجه، گونبز مانندی اونجا نقش بسته که داخلش گل کشیدن و اینجا چیزی بیرون نمی‌ره. ولی در نقاشی‌های عثمانی معمولاً از اونجا یه چیزایی به طرف آسمان می‌ره که این گنبد یا گونبز symbolize می‌کنه جان انسان، درون انسان رو، که از اون افکارش و ایمانش به طرف الله تبارک و تعالی می‌ره بالا. این کتاب رو می‌بینیم که ظاهراً چون شعر هستش، نوحه شعر، یک نوع شعر غمگین هست. شعر هست، اما شعر حزن و اندوه هستش. در نتیجه می‌بینیم که این رو در داخل کادر قرمز قرار داده و وسط مصرع‌های یک بیت رو هم دوباره با خط و جدول‌کشی از هم جدا کرده. در صفحه‌های بعد می‌بینیم که وقتی موضوع می‌خواد عوض بشه، متن شعر می‌خواد عوض بشه، به نظرم میاد که این کتاب یک تاریخ عزاداریه، یعنی تاریخ‌وار داره میگه، برای همین شعرهاش بلنده. مثلاً شعر اول حدوداً سه صفحه و نیم هست و بعد شعر بعدی رو می‌خواد جدا بکنه، هم شعر رو با کادر جدا می‌کنه، هم در بین اینها یه میان تیتر می‌ذاره. این یک چیز جالبی هستش که در صفحات بعد هم همینطور این تکرار می‌شه. ما می‌بینیم بعضی شعرها چند سطره، یعنی چند بیت هستش. مثلاً اینجا می‌بینیم این شش بیته، این یکی هم شش بیته، این یکی هم شش بیته، این یکی مثلاً بلندتره و این دوباره ممکنه که هفت بیت هستش و همینطور داریم می‌بینیم اینها رو. جالب هست. بریم صفحه، خطش به نظر من خط جالبی هست، گرچه دست‌نوشته هستش و، سلام عزیزم، چطورید؟ خوبید؟ می‌بینیم که شعرها بسیار زیبا نوشته شده. برای چی زیباست؟ برای اینکه من می‌تونم این خط رو بخونم و می‌تونم با کتاب ارتباط برقرار بکنم. امیدوارم که بتونم بخونم. حالا مثل اون نه تا کتابی که قبلاً نتونستیم بخونیم نشه که، امیدوارم یه روزی وقت بشه و اونها رو برگردم بخونم و تخصص من در خواندن کتاب‌های قدیمی خطی دست‌نوشتهٔ ترکی وقتی تکمیل خواهد شد که بتونم اون کتاب‌ها رو بخونم. اونها اوج پیشرفت خواهند بود. می‌بینیم که در بعضی جاها کتاب آسیب دیده، مثلاً اینجا رنگ قرمز زدن روی کتاب، احتمالاً اناری چیزی افتاده وقتی داشته می‌خونده و خواسته اینو پاک بکنه، دستش حالا خیس بوده، کل این صفحه، یه مقدار از صفحه رو از بین برده. اینجا می‌بینیم که کاملاً مالیدن و تلاش کردن از بین ببرن این کلمه رو. اینجا هم می‌بینیم که همینطور یه مقدار، البته اینو پاک کردن و دوباره نوشتن. اینجا هم بعضی از کلمات رو می‌فهمیم که پاک کردن، نوشتن، چرا که کلماتی که بعداً نوشته شده به نظر میاد که کلفت‌تر نوشته شده تا فرق بشه که قبلاً چی بوده. حالا آیا این رو وقتی، آیا در نسخهٔ اول، یعنی اون چرخ‌نویسه که نویسندهٔ اصلی کتاب نوشته، در اون اینجوری بوده، یا بعداً وقتی یک نفر این نسخه رو دست‌نویس کرده اینجوری شده، یعنی اضافه کرده یا دیده غلط نوشته، دوباره این رو اصلاح کرده و اینها رو باید متخصصین فن و کسانی که اهل این کار هستن بیان و کار بکنن. همون اتفاق چند بار تکرار شده، می‌بینیم. حالا من بر اساس دو تا فرض فکر کردم که این کتاب باید در میان شیعه‌ها و آذربایجان جنوبی، امپراتوری آذربایجانی‌ها در بخشی از جهان ترک در داخل عثمانی. ببینید، امپراتوری آذربایجانی‌ها مستقل نیست به نظر من. به نظر من امپراتوری عثمانی یه اقیانوس بسیار بزرگی از نزدیک‌های چین یا خود چین تا دل اروپا رو شامل می‌شه و در داخل این از سیبری هم تا اقیانوس هند رو شامل می‌شه، ولی در داخل این یه بخشی رو آذربایجانی‌ها اومدن و یه حالت نیمه مستقلی بهش دادن. مستقل نبوده قطعاً، نه از نظر فکری، نه از نظر اقتصادی، نه از نظر نظامی، نه از نظر سیاسی. اینها رو حالا بعداً ممکنه که در یک کتاب تاریخی که پیش بیاد بیشتر صحبت بکنیم. اینجا دوباره می‌بینیم که رنگ قرمز، اون رنگ قرمزی که گفتیم رنگ اناره، همین رنگی که جوهریه که برای خط‌کشی و کادربندی این اشعار استفاده شده، اونجا افتاده بوده. اولیش این بود که این شعر در آذربایجان احتمالاً نوشته شده، دومیش هم اون اسلیمی اول و نقاشی اول کتاب بود به اون دلیل، ولی باید حالا کتاب رو خوند و دید که چه کسی در چه تاریخی و با چه هدفی و حالا اینجا هم می‌بینیم که متاسفانه رنگ سیاه از بالا یه جوری مثل اینکه با قلم نبوده، قطره شده اومده داخل کتاب و متاسفانه کتاب رو از چند صفحه کتاب رو آلوده کرده. خیلی ایراد وارد نکرده، ولی به هر حال ایراد ایراد هستش. خب، بریم اول صفحه و شروع بکنیم به خواندن این کتاب. هذا کتاب نوحة العشاق. دیروزم یکی از دوستان لطف کرد و گفتش که اربعین امام حسین بوده. سلام بر امام حسین و شهدای کربلا رو بفرستیم. من اخیراً یه ملا دیدم که گفت: «آقا، این چهلم چیه ما داریم می‌گیریم برای مرده‌ها، برای امام حسین و برای امامان و برای پیغمبر و برای بقیه هم همینطور، برای افراد عادی خودمون هم یه چهلم می‌گیریم و هفتم می‌گیریم، اینا این چیه؟» گفتش، حالا این ملا داشت می‌کرد، من هیچ کار تحقیقاتی روی این قضیه نکردم، می‌گفت که در هیچ حدیثی و در هیچ تاریخی، تاریخ در دوره حیات خود اون 11 امامی که زنده بودند و بعد 12 امامی که میگن هست ولی هیچ دلیل تاریخی برای وجودش نیست، میگن که هیچ کدوم این امام‌ها برای حتی امام حسین چله نگرفتن، چهلم نگرفتن و برای مرده‌هاشون، عزیزانشون که یا شهید شدن یا مردن، یا خود حضرت محمد هم یه چنین کاری برای مثلاً عموش فوت کرده، نزدیکانش فوت کردن، دخترش فوت کرده، بچه‌ش فوت، پسرش فوت کرده، ولی برای هیچ کدوم چله نگرفته. این چله چی هستش که شیعیان دارن این رو هم اختراع کردن و جزء فرهنگ کردن و هزینه به جامعه وارد می‌کنن؟ به هر حال بگذریم. هذا کتاب نوحة العشاق. بسم الله الرحمن الرحیم. نوحة العشاق هستش. خدانین اسمی یاکن ائده‌لیم یاد. خدانین اسمی پاکن، من اینو پاکن بخونم بهتره. خدانین اسمی پاکن ائده‌لیم یاد، پس آنونلا اوره‌لیم سؤزه بنیاد. خدا یه کلمهٔ احتمال می‌دم فارسی باشه، احتمال می‌دم، نمی‌دونم ریشهٔ این کلمه چی هست. خدانین اسم پاکون ائده‌لیم یاد، پس آنونلا اوره‌لیم، اورمک یا اورمک یعنی تولید کردن، ایجاد کردن، سؤزه بنیاد. اما اینجا به معنیه که بریم به این، فکر می‌کنم بنیاد هم احتمال می‌دم، باز هم نمی‌دونم، مطمئن نیستم فارسی باشه. سخن رو بنا بکنیم. ساختمان این کتاب که سخن این کتاب هست، پس آنونلا، یعنی با نام پاک الله که اینجا خدا میگه، اوره‌لیم سؤزه بنیاد. بنیاد و ساختمان این کتاب رو که سؤز میگه به این، آغاز بکنیم. اولوبدور چونکی بسم الله مفتاح، آنونلا فتح ائدر هر بابی فتاح. مفتاح کلید هست. بسم الله مفتاح هر کتاب، هر سخنی هستش. آنونلا فتح ائدر هر بابی فتاح. اون کسی که خیلی فتح می‌کنه، اون با این سخن، با این مفتاح فتح می‌کنه. اودوم کی مرغ ذی‌بال آچا شهپر. اودوم. اودوم کی، فکر کنم مثل امید هست، ولی نمی‌دونم. اویماق، اودوم. اودوم کی مرغ ذی‌بال آچا شهپر. شهپر، پر و شاه. یعنی پر بسیار بزرگ. مرغ ذی‌بال یعنی دارای بال، ذی‌بال، ذی عربی هست به معنی دارا، که اودوم کی، احتمالاً اومودوم کی، مرغ ذی‌بال آچا شهپر، کؤنول مقصودینه ایره‌مک مقرر. شهپر مقرر، ایره‌مک مقرر. کؤنول مقصودینه، اون مقصود دلمون، ایرمک یا ایره‌مک مقرر. ایرمک یعنی رسیدن، برسیم به اون مقرره. آنله بیر شر ایشده اسم حق بیل. آنله بیر شر ایشده، آنله بیر شر ایشده اسم حق بیل، ائده حق اول شر ایشی خیره تبدیل. حالا شر ایشده، در یک کار شر، حالا قتل امام‌ها رو صحبت می‌کنه، فرزندان امام رو صحبت می‌کنه. شر ایشده حق بیل، ائده حق اول شر ایشی خیره تبدیل. حالا خداوند اون کار شر رو به خیر تبدیل کنه. دیگه ترجمه نمی‌کنم. بریم کتاب رو. کیم ائتسه اسم مولایی مکرر، آنون اولمایا هر کش کاری، هرگز کاری ابتر. اینو هرگز من خوندم. آنون اولمایا هرگز کاری ابتر. دئدیم اخلاص ایله الحمدلله، اولوبدور وصف ذاتی قل هو الله. احددیر، یوخدور اللهون شریکی. احددیر، یوخدور اللهون شریکی، محقق بیل کی اولمز خالق ایکی. شبیهی و نظیری یوخدور آنون، معینی و مشیری یوخدور آنون. اوغولدان، قیزدان، عورتدن بری‌دیر. بری، پاک اولماق. اوغولدان، قیزدان، عورتدن بری‌دیر. عورت زن. حتی می‌تونه به جنس زن اطلاق بشه. عورت در اصل به، البته باید دید که عربی، من فکر می‌کنم به آلت تناسلی زنانه و مردانه عورت گفته می‌شه، ولی خب حالا بعض این دیگه اومده به عنوان یک صفت برای زن در چیز استفاده شده و این نوع نگاه سکسی به زن رو نشون می‌ده که باید از دیگران هم پنهان کرد. قساوتدن، خسارتدن بری‌دیر. پس اوغولدان، قیزدان، عورتدن بری‌دیر. قساوتدن، خسارتدن بری‌دیر. کینمدن، قوشونماقدان، کینمکدن، کینمکدن یا کیمیندن قوشونماقدان بری‌دیر. حالا من اینجا کین هم می‌تونم بخونم، کیمک، کینمکدن، یعنی کیندار شدن. کیمیندن، یعنی از هر کسی. قوشونماقدان، قوشونماق یعنی در اجتماع بودن، بری‌دیر. اویوماقدان، اویونماقدان بری‌دیر. اویوماق، خوابیدن، اویونماقدان، یعنی از نوع بازی مثلاً بگیریم. اؤیونمک. احتمالاً دلداری دادنم بشه براش اؤیونمک رو چیز معنی کرد. مدبردیر، آندور، آنوندور جمله تدبیر. مدبردیر، آنوندور جمله تدبیر. کیم اولمز ایتدیگی تقدیری تغییر. حالا این کتاب، یه چیزی الان ذهنم اومد دوستان، این انسان در 388 سال پیش یک کتاب نوشته. ما اگر بخوایم ببینیم چقدر در داستان تاریخ امام حسین و کربلا دروغ بافی شده، می‌تونیم این کتاب رو با کتاب‌های قبلی و این کتاب رو با کتاب‌های بعدی مقایسه بکنیم، ببینیم چه داستان‌هایی رو به امامان و یاران امام بستن در این مدت. یعنی ما با مراجعه به این کتاب و کتاب‌های قبلی می‌تونیم بفهمیم که هر کتابی، هر نویسنده و شاعری بر اساس دل خودش خواسته چه چیزی رو به امام حسین و یارانش نسبت بده. اینها رو هم می‌شه یه کار تحقیقی روی این انجام داد. به نظر من هم کار بسیار بزرگ فرهنگی خواهد بود. مدبردیر آنون جمله تدبیر، کیم اولماز ایتدیگی تقدیره تقدیر، جمیع جن و انس خالق اولدور. جمیع جن و انس خالق اولدور. قوموزی روحه هر دم رازق اودور. قومو، قومو که هم او، قومو ذی‌روحه، دارای روح، هر کسی که دارای روحه، هر چیزی یا هر موجودی که دارای روح هست، هر دم رازق اولدور. ملول اولماز عطا ائتمکدن اول حق. هم اولدور مانع و معطی محقق. اودور حاکم قومو خلق آنه محکوم، اودور عالم قمو شیء آنه معلوم. قمو همه اینجا به نظر میاد. حالا من یک صفحه از این کتاب رو تقریباً خوندم، می‌رم از هر 10 صفحه یک صفحه رو می‌خونم که ترجمه هم نمی‌کنم، بتونیم ازش یه مقدار با اون چیزی که گفتم برای تحقیق هم آشنا بشیم، ببینیم که چه چیزهایی رو گفته. اینجا حبیبین حق قاتیندا حرمتینی، کمال عزتینی، رغبتینی. افندی، حالا این چجوری می‌فهمه که حبیب، مثل یکی از یاران رسول الله، حضرت امام حسین باید باشه، میگه که اون مثلاً حقیقی حق قاتیندا حرمتینی. حالا این بالا شعر رو می‌تونیم از اینجا بخونیم، ببینیم که این چی میگه. مثلاً خیلی هم دیگه بو مقال حضرت سلطان گونبه‌نین نعت شریفی‌دیر. گونبه‌نین، سلطان گونبن، نمی‌دونم یعنی چی. حبیبی ائتدی. خصوصا کیم حبیبین ائتدی ارسال، کلامین داخی ائتدی آنه انزال، اولوبدور اسمی دیللرده معبد، محمد مصطفی محمود احمد. حضرت رسول رو میگه. سلطان کونین هستش اونم. یک نقطه نیست، دو نقطه هستش. باید به حساب بیاریم. یه نقطه گذاشته ولی ما باید اون رو، بو مقال حضرت سلطان کونین نعت شریفینده‌دیر. کونین یعنی سلطان دو جهان. کون یعنی هستی، کونین یعنی دو هستی، این جهان و آن جهان. نعت در ستایش، شریف هم که دیگه می‌دونیم چیه. حالا اینجا در مورد حضرت محمد می‌خواد یه چیزایی رو بگه. حالا ما قرار شد صفحهٔ بعدی رو بخونیم. پس حبیبین افندی حق قاتیندا حرمتینی، کمال عزتینی، رغبتینی، افندی ایلن، اینل شوندن قیاسی. حالا این چی هست؟ این کلمه رو بعضی وقتا می‌تونم بخونم، بعضی وقتا نمی‌تونم بخونم. جالبه. مثلاً، البته اون بیلینل بود که می‌تونستم بخونم. این برای اولین بار با این کلمه روبرو می‌شم. افندی. اولاً از کلمهٔ افندی استفاده می‌کنه. حتی اگر شیعه‌های دورهٔ صفوی هم باشه، دوستان، کلمهٔ افندی در آذربایجان رایج بوده. این به این، پس این از این قضیه. احتمالاً در 100 سال گذشته ما یا در 150 سال گذشته که فارس‌ها به تدریج داشتن در اثر رسوخ انگلیسی‌ها در این منطقه می‌تونستن چیز بکنن، رسوخ می‌کرده یواش یواش، احتمالاً در این مدت ما این کلمات ترکی بسیار زیبا رو که فرهنگ بسیار زیبایی هم هست، فراموش کردیم. افندی ایلنل شوندن قیاسی، ائلینل احتمالاً باشه. ائلینل شوندن قیاسی که تا فهم ائده‌سن اول خیر ناسی. که هر کس اولسا بیر محبوبه عاشق، که بیر کس اولسا بیر محبوبه عاشق، خصوصا اولسا اول عشقینده صادق، فدا ائیلر آنا هپ جانمانین. فدا ائیلر آنا هپ خانمانین، دریغ ائتمز یولوندا بلکه جانین، که یکدور کشه، که یکدور کیشی سودو کی جاندیر. که یکدور کیشی‌یه، که یکدور کیشی‌یه سودونی جاندن. که حالا یکدور نوشته، ولی احتمالاً این باشه که یندور کیشی‌یه سودو کی جاندن، نه جاندن، بلکه بو ایکی جهاندن. سؤزون رد ائیله‌مز محبوبون هئچ، هیچ، نه تکلیف ائتسه ائتمز یوزونو پیچ. آنین هر زحمتی رحمتدیر آنا، آنین هر خدمتی سنتدیر آنا. سئور اول سودونون، سودو سئودیگینی، او سئومکدیر. و بالا سودو کی نوشتیم، سئودیگی. این باید برگردم دوباره بخونم. فدا ائیلر آنا هپ خانمانین، دریغ ائتمز یولوندا بلکه جانین، که یکدور کیشی، حالا کی یندور کیشی‌یی سئودیگی جاندن. که یکدور کیشی‌یه سئودیگی جاندن، که یکدور کیشی‌یه سئودیگی جاندن، نه جاندن، بلکه بو ایکی جهاندن. حالا این یکدور، نمی‌دونم، باید یکدور بخونیم یا یندور کیشی‌یه بخونیم، برای اینکه یعنی مهم‌تره. نمی‌دونم اینجا. سؤزون رد ائیله‌مز محبوبون هیچ، نه تکلیف ائتسه ائتمز یوزونو پیچ. آنین هر زحمتی رحمتدیر آنا، آنین هر خدمتی سنتدیر آنا. سئور اول سئودیگینین سئودیگینی. خیلی زیبا. سئور اول سئودیگینین سئودیگینی. اگه من یکی رو دوست دارم، اون هر چیزی رو که دوست داشته باشه، منم اونو دوست باید داشته باشم. سئور اول سئودیگینین سئودیگینی، سئور اول بلکه کویینین سگینی، سنینی، سگینی. کویینین سگینی، حتی کوی، البته اینو کؤیونون بخونیم خیلی بهتره. سئور او بلکه کؤیونون، همون کویه در فارسی شده کو، کوی. کؤیونون سگینی، حتی اون روستایی که یا اون محله‌ای که اون معشوقه زندگی می‌کنه، حالا فرق نمی‌کنه این معشوقه مرد باشه یا زن باشه، فرقی نمی‌کنه، سئودیگی بیر کس در هر کجا که زندگی می‌کنه، حتی اون منطقه سگ هم داره، اون سگ‌ها رو هم این عاشقش می‌شه، دوستش می‌داره، به خاطر اینکه اون عاشق اون خانم یا آقا هستش و هر چیزی که مربوط به اونه، اون رو دوست داره. ائدر اعداسینا هر دم عداوت. اگر اون معشوقه دشمن داشته باشه، این با اون عداوت می‌کنه، دشمنی می‌کنه. ائدر اعداسینا هر دم عداوت، آنا هر وجه ایله ائدر اعانت. به هر شکلی بهش کمک می‌کنه. تفکر ائت خدای لایزالی. حالا به خدا فکر کن که اگه عاشقشی یا اون عاشق توئه. تفکر ائت خدای لایزالی، که یوخدور ذات پاکینین مثالی. بو دؤکلو عزت ایله، قوت ایله، بودونلو عزت ایله، قوت ایله، بودونلو صنعت ایله، قدرت ایله. بودون در زبان ترکی به معنی بود، یعنی run، ولی بود، بودون، بودون یعنی ملت، تودهٔ ملت، ملت دیگه، این چیزی که امروزه بهش میللت گفته می‌شه، مثلاً تورکلر بیر میللتدیرلر، یعنی ترک‌ها یک ملتن. حالا مثلاً مسلمون‌ها یک امتن، در داخل مسلمون‌ها مالزیایی هست، فیلیپینی هست، فارس هست، ترک هست، عرب هست، بلوچ هست، ترکمن هست، قشقایی هست، لر هست، شیرک، خیلی که ما نمی‌دونیم، آفریقایی، آسیایی، اروپایی، آمریکایی، نمی‌دونم، استرالیایی، مسلمون‌هایی که هستن، اینا امتن، ولی ملت بدون داخل اینها متفاوته که چند چیز بدون رو جدا می‌کنه. زبان هست، خون هست یا نژاد هست، تاریخ هست، جغرافیا هست، ارادهٔ ملی هست، اراده برای تأسیس دولت هست، اراده برای تأسیس حاکمیت هست. حاکمیت جدای از دولته. حاکمیت اون کسیه که داره حکومت می‌کنه با یه افرادی، او بدون رو اداره می‌کنه، اون رو می‌گن. ولی دولت اون سیستمیه که این رو برای سالها و هزاران نگه می‌داره، اون سیستمه. تفکر ائت خدای لایزالی کی یوخدور ذات پاکینین مثالی. بودونلو عزت ایله، قوت ایله، بودونلو صنعت ایله، قدرت ایله سئویب بیر قولینی ائدینه محبوب. قول، بنده. سئویب بیر قولینی ائدینه محبوب. می‌خواد اون رو ائدینمک، یعنی برای خودش به دست آوردن. سئویب بیر قولینی ائدینه محبوب، رضاسی اولا هر دم آنا مطلوب، آنین اوچون خلق اولونموش اوله افلاک. حالا می‌گه چرا خداوند حضرت محمد رو، دنیا رو خلق کرده؟ برای اینکه عاشق محمد بوده، حضرت محمد بوده. حالا به خاطر این عشقی که به حضرت محمد بوده، برای اینکه این به اون اهدافی که برای محمد در نظر گرفته برسه یا چیز بکنه، این جهان رو براش آفریده. این خیلی اغراقه، این نمی‌تونه این واقعیت داشته باشه. آنین اوچون خلق اولونموش اوله افلاک، جمیع انس و جن و جنات و املاک. حتی انسان و جن و جنات و جهنم و املاک هم برای این حضرت محمد، به خاطر حضرت محمد. آنی مدح ائده قرآن ایچره اول حق. در داخل قرآن حضرت محمد رو مدح کرده. حبیبیم دیگو وصف ائده محقق. بهش گفته حبیبم در قرآن. اوله سیرانگهی عرش معظم. حالا حضرت محمد هم رفته عرش معظم رو گردش کرده دیگه. اوله مداح آنون رب اعظم. حالا مداحش چی هست؟ نگاه، می‌خواد این برای مداح‌ها یک پایه درست می‌کنه، جایگاه اجتماعی می‌خواد براش بسازه، جایگاه خوبی براش می‌خواد بسازه. اوله مداح آنون رب اعظم. خداوند اولین مداح بوده که به حضرت محمد مدح گفته. اولور انسانی آنون مدحینده حایر، حیران، حایر. اولور انسان آنون مدحینده حایر، دئمک مومکونی قرآنه نظایر. ندنلو وار ایسه، ندنلو، ندنلیگی، چطوری، چگونگی. ندنلو وار ایسه دونیادا دریا، مرکب ائتسه آنی حق تعالی، فلکلرده ملکلر، یئرده انسان، فلکلرده ملکلر، یئرده انسان، نئچه بینلر کتابت ائتسه یکسان، نئچه ییللر. حالا اینجا دوباره نقطه، یه دونه نقطه گذاشته، من باید این رو دو تا فرض بکنم. نئچه ییللار کتابت ائتسه یکسان، آنون بینده بیری اولمایا به تحریر. یک در هزارم، آنون بینده بیری، یک هزارم اولمایا تحریر، نه حدیمدیر ائدم بن آنی تقریر. حالا چه حقمه، من چه حق، چه حد من چیه که، مورچه چیه که کله پاچه‌ش باشه، می‌گه که بیام برای حضرت محمد یه چیزایی بنویسم. ائدر خورشیده چون ذره دلالت، ولی یوخ بندهٔ ذره دنلو قدرت. دنلو حالا اینجا، اونجا، اون بالا هم بود. دنلو، دنلو یعنی هم‌وزن. هم‌وزن. این، نمی‌دونم چرا این لغتی که امروزه برای همین به کار می‌بریم، دنگ. امروزه می‌گیم دنگی دئییل. این دنگلو باید بخونیم در اصل اگر بخوایم بخونیم، ولی چون اونجوری ننوشته، این رو دنلو، همون دنگ که امروزه می‌گیم همونه. سلیمانی نئجه فهم ائله‌یه مور؟ یه مورچه چطور می‌تونه ارج و قدرت و عظمت سلیمان رو بفهمه؟ بنیم خود عقل فکریم موردن خور. عقل من در مقابل حضرت محمد و الله از مور هم خوارتره. خور، خور، مور، خور. خب، بریم صفحهٔ 20 کتاب رو یه سر بزنیم، ببینیم که چی می‌شه، اینجا چی هستش. حالا در مورد عشق یه مطلب اینجا نوشته: گل ایمدی گؤر اریشدی داور عشق. گل ایمدی گؤر اریشدی داور عشق، قوشاندی حصن قلبی عسگر عشق. حصن زندان، قلعه. قوشاندی حصن قلبی، این قلعهٔ قلبش رو با عسگر عشق، با عشقی که سرباز و جانبازه، پوشید. قوشاندی، یعنی پوشید. دیکله‌دی، دیکله‌دی سور دیلده راحت عشقی، راحت عشق. دینله‌دی سور دیلده، دینله‌دی. حالا دینله‌مک، گوش کردن. سور دیلده راحت عشق، راحت پرچم. چالیندی غافل اولما نوبت عشق. مسخر ائیله‌دی قلبیم شهه عشق. آچیلدی غم دیارینه ره عشق. غذای آسمانی‌دیر دم عشق. غذای آسمانی‌دیر دم عشق. بلای جاودانی‌دیر غم عشق. نه بیلسین تاتمایان الا عشقی. نه بیلسین تاتمایان آلاء عشقی، نه بیلسین چکمه‌ین همداء عشقی. داء، دوا، درمان، علاج. نه بیلسین گئتمه‌ینلر راه عشقه، نه بیلسین اولمایان قول شاه عشقه. نه بیلسین باشینا گلمایان آدم. نه بیلسین باشینا گلمایان آدم. نه بیلسین اولمایان بو عشقده، عشقه همدم. نه بیلسین باشینا گلمایان آدم. نه بیلسین اولمایان بو عشقه همدم. بو بیر رنج و عرضدیر، ادبدیر عشق. بو بیر رنج و عرضدیر، ادبدیر عشق. بیر اؤگولمز، بیر اؤگولمز پاره‌دیر، ادبدیر عشق. بنیم بو عشقه بیر دریای غمدیر. بنم بو عشق هر بیر دریای غمدیر. بونون هر گوشه‌سی رنج و المدیر. الم با الف نوشته می‌شه به معنی درد. بلاگردابی‌دیر عشقین قضاسی. احتمالاً باید بلاگردانی‌دیر عشقین قضاسی. حالا اینجا بی شده دیگه، منم باید بخونم. بلا گردابی‌دیر، گرداب. بلا گردابی‌دیر عشقین قضاسی، هلاک ائتمکدیر آنین مقتضاسی. افندی، عشق ایشی آسان دگیلدیر. بو حددن کئچمه‌ین اینسان دئییردیر. سؤزوم بو قدر بنیم حربی مذاقه. سؤزوم بو قدر بنیم حربی مذاقه، نه بیلسین ائتمه‌ینلر استذاقه. عجب مسموعون اولموش میدیر؟ عجب مسموعون اولموش میدیر، ای جان؟ نه اوچون چوبان اولوبدور شیخ صنعان؟ نه اوچون مجنون اولوبدور قیس عاقل؟ نه اوچون اولدو عجب لیلایا مایل؟ نه اوچون وئردی گؤنول شیرینه فرهاد؟ نه اوچون ائتدی وجودون آنه برباد؟ نه اوچون بولبوللر ائدر آه و افغاد؟ احتمالاً باید افغان باشه. نه اوچون گوللر ائدر چاک گریبان؟ بریم صفحهٔ 30، ببینیم که انصافاً شعرها اینجا خیلی زیباست تا اینجا که صفحهٔ 30، ببینیم که اول شعر، من از اول شعر اگه پیدا بکنم بخونم خیلی بهتر هست. یه غزل گفته، بذارید این غزل رو از اینجا بخونیم که بفهمیم چی میگه. حالا نشد نیمه کاره می‌ذاریم دیگه. این غزل: یحیی بر حسب حال من آمد. حالا بذار ببینیم اینجاشو. این غزل: یحیی بر حسب حال من آمد. نمی‌دونم یعنی چی. قومادی بیزی تشریف ائتمه‌یه، تب توتدو جانانی. قومادی، قویمادی احتمالاً این هستش. معلومه که این پاک کردن یا نمی‌دونم از پشت داره دیده می‌شه یه مقدار. قومادی بیزی تشریف ائتمه‌یه، تب توتدو جانانی. گونوز بی‌تاب عشق ایندوز نه کم خسته‌دور جانی. یه کلمه رو که نمی‌تونم بخونم یا متوجه نمی‌شم باید چه بخونم، چون صدا نداره و من هم با ترکی خیلی متاسفانه بیگانه‌ام. در نتیجه خوندن این کلمات بعضاً. قومادی بیزی تشریف ائتمه‌یه، تب توتدو جانانی. گوگوز بی‌تاب عاشق اینلو، نه کم خسته‌دور جانی. گویا ای تب، گویا، گوی ای تب، گوی بی‌رحم ایمیش سن. گویا ای، گوی ای تب، گوی بی‌رحم ایمیش سن قانی انصافین. روا میدیر پریشان ائیله‌مک اول ورد خندانی. روا میدیر پریشان ائیله‌مک اول ورد خندانی. ورد، گل سرخ عربی هست. عجب بیر باشینه درمانی یوخ، بیچاره‌دیر عاشق. بیچاره‌دیر عاشق احتمالاً. عجب بیر باشینه درمانی یوخ، بیچاره‌دیر عاشق. خلاص ائیلردی جانین دردمندین اؤلسه درمانی. اینجا یه چیزی نوشته که نمی‌تونم بخونم. اصغری اولدوغون گلبرگ رعنانی گؤروب بیلدیم. اون کلمهٔ اول رو نمی‌تونم بخونم چی هست. گلاب ایله دوا ائیلر طبیب لطف یزدانی. گرکلر اولدو، گرهلر اولدو پیدا رشته‌ی جانینده یحیی‌نین. احتمالاً این یحیی اسم کسیه که اینها رو می‌نویسه. یه جایی احتمالاً اسم خودش رو معرفی کرده، یحیی اون هست. گرهلر اولدو پیدا، گرهلر اولدو پیدا رشته‌ی جانانده یحیی‌نین. گؤرونجه تابتیندن مضطرب اول نجم رخشانی. ائده مغفور حق اول اهل کمالی، کسان باکه دئمیش، بانه دئمیش، کسان بانه دئمیش بو حسب حالی. بو شعری حفظ ائدیب ائدیندیم اوراد، اوراد همان، اوراد. بونونلا آنلانوردور قلب تا شاد. حالا بذار ببینیم می‌تونیم پیدا بکنیم. نئیله‌دی وا بیچیلدی نان و نعمت. نئیله‌دی دا بیچیلدی نان و نعمت، ایریشدی عاقبت اوان رحلت. او نعمتلر کی میدانا قوتولدو، بیرر مقدار حصه عالی قوندو. چون آنی وئردیم اوغلانین بیرینه، دئدیم: «بیزدن سلام ائت مادرینه. سؤال ائت، نئجه‌دیر نازین مزاجی؟ سؤال ائت، نئجه‌دیر نازین مزاجی؟ یا ائتدیمی مناسب بیر علاجی؟» احتمالاً همسر، در احتمال می‌دم که چند تا پسر داشته، دور از خانواده‌اش بوده. حالا یکی می‌خواسته بره خدمت مادرش و مادرش هم مریض بوده، گفته که بهش سلام برسونه، ببین حالش چطوره، حالا آیا علاجی برای درمانش پیدا کرد. یورو سن بیزدن اول، یورو سن بیزدن اول، گؤر اول جنابی. یورو سن بیزدن اول، گؤر اول جنابی، بیزه اقبال ائدیب وئر خوش جوابی. مرادیم نه ایدی بوندان بیلونمز. بیلونز. مرادیم نه ایدی بوندان بیلوگز، کی قالیم یؤللر ایچره بن یالقمز. یالقیز همان. یالقیز باید باشه این. یالقمز. حالا من اینجوری می‌خونم، ولی این به احتمالی که یالقوز همون بخونیم تموم بشه. یالقیز. دؤکوب سینه‌م ائدم اهلیله زاری، که گومگوم اولموشدور او اوچدو، که گومگوم اوچدوروم ناکوهساری. فغان و ناله‌م، حالا اینجا شه داره، نمی‌دونم. فغان و ناله‌م افاقه چیغه. گؤزومون یاشی ایرماق اولوب آغا. ایرماق، چشمه، رود. آبی که از چشمه میاد بیرون، ایرماق. ائدردیم خلق عالمده قراری، یوخ ایدی گؤنلومون زیرا قراری. ائدردیم هر نفس آلدیقجا آهی، که زیرا آهی‌دیر عشقین گواهی. بنی گؤرن کیشی عاقل سانوردی. بنی گؤرن کیشی عاقل سانوردی. یانیمدا تورسا، دورسا، یعنی تورسا، بیر دم او سینوردی. اگر در نزد من می‌ایستاد، یهو می‌شکست، چون که فکر می‌کرد عاقلم، بعد می‌دید دیوانه. یانیمدا تورسا، بیر دم او سینوردی. دگیلدی دائمه باشیمدا عقلیم، آنین اوچون خلط ائدردیم جمله نفسیم. حالا نقلیم هم می‌تونه باشه. آنین اوچون جمله خلط ائدردیم جمله نقلیم. عقلیم، نقلیم. من نفسیم هم می‌تونیم بخونیم، ولی اینجا یه حالت لام داره، من نقلیم می‌خونم، یعنی داستان، اون چیزی که دارم می‌گم. قولاغیم هئچ ائشیتمزدی کلامی، گؤزوم فرق ائتمز ایدی خاص و عامی. اولوردو قالبیم بئش وقته حاضر. اولوردو قالبیم بئش وقته حاضر، ولی اولمازدی قلبیم آندا حاضر. حالا می‌گه برای پنج تا نماز قالبم، این جسمم می‌رفت، ولی قلبم نبود. صلات صبحه گر اولسا اقامت، عشا دیو ائدردیم آنه نیت. برای نماز صبح می‌رفتم، ولی نمی‌دونستم نماز شب نیت می‌کردم. عشا دیو ائدردیم آنه نیت، ائدردیم گاه جهر ایله قرائت. جهر یعنی با صدای بلند. صلات ظهر ائتدیکده اقامت، یا جهر گیزلی هستش. حالا اینجا چیز شدم، موندم که دوشردی همسریم هر دم گمانه، نه مگر ائتدی بونه، بو نه‌دیر زمانه؟ نه مکر ائتدی بونه، بو نه‌دیر زمانه؟ یئنه دئیردی کی، هر نه‌یه اولا خئییر، اولماز بو کیشیدن خئییردن غییر. قوتورسون بوندا بو دینله مالی، قوتورسون بوندا بو دینله مالی، بو مفتونون یئنه ایریشدی حالی. خب، بریم صفحهٔ بعد. این بیش از 1.5 صفحه بود. بریم صفحهٔ 20 PDF و این بار دیگه شعر کوچکی رو انتخاب بکنیم برای خواندن که خیلی هم بلنده. خب، اینجا هست. جهاندا اولمایا بیر بؤیله لذت کی دلدار ایله عاشق ائده الفت، اولوب بس وجهی مرآتینه ناظر. مرآت آینه. اولوب بس وجهی مرآتینه ناظر، غم عشقین حکایت ائده وافر. تبسم ائده‌رک یاری ائده گوش، تبسم ائده‌رک یاری ائده گوش، نئجه ائتمایه بحر عشق او دم جوش. نئجه دریای عشق به جوش نیاد، غلیان نکنه، نجوشه. نئجه یانمایا عاشق نار عشقه، نئجه اولماز او دم بر دار عشقه. نئجه صبر ائده بیلسین آنا آدم، چکرسه غمده گول ییللرجه درهم. نئجه صبر ائده بیلسین آنا آدم، چکرسه غمده گول ییللرجه درهم. کتاب عشقی یازماز دئمه کاتب. کتاب عشقی یازاماز دینمه کاتب، دینمه، دگمه نوشته، دینمه. کتاب عشقی یازماز دینمه کاتب، کی اوراق ایچره سیغماز بو مکاتب. مکاتب آنچه باید نوشته بشه. فراغت ائت، یئتیر قو قیل و قالی. اونجا بیتیر باید باشه. فراغت ائت، بیتیر قو قیل و قالی. بو قیل و قال، قو قیل و قال. می‌شه اینجوری گفت. قو قیل و قالی، قومو الدن یئنه سن قویما، یعنی قویما. حالا من اینو به اینجور، قویما الدن یئنه سن حسب حالی. حالا این شعر اینجا تموم می‌شه دیگه. بریم صفحهٔ بعد، یعنی صفحهٔ 25 PDF. این کتاب چون خیلی چیز هست، می‌خوام یه مقدار وقت زیادی براش بذارم. اینجا اشعارش خیلی بلنده، من ناچارم از وسط بخونم. گئدیب بیر ام گلیب اوان مکتب. گئدیب بیر اوم گلیب آوان مکتب. یئنه جمع اولدولار صبیان مکتب. صبیان بچه‌ها. صبیان. گؤزوم نوری یئنه گلدی برینه، نظر ائتدیم جمال انورینه. درونومدن گئدیب جمله قساوت، دل بیماریمه اریشدی راحت. توروب قارشیمدا، توروب، دوروب، توروب قارشیمدا اول شمع منور، گؤنول پروانه‌وش یاغیردی شهپر. یاغیردی، یعنی می‌سوزاند، یاخیردی. فراقی گرچه یورکلر دلردی. فراقی گرچه، حالا این یه دانش‌آموز داره در مکتبش، احتمالاً، حالا نمی‌دونیم دختر هست، پسر هست، نمی‌دونیم. عاشق اونه. حالا اون وقتی مدرسه نمیاد، این مریض می‌شه، وقتی میاد حالش می‌شه. فراقی گرچه یورکلر دلردی، ولی بیر باغیمی دونیا دگردی. بیر باغیمی دونیا دگردی. یعنی یه نگاه بکنه. باخماق، باغیمی. یعنی اینجا ولی بیر باغیمی، یعنی باغ نیست اینجا. باغ، باخماق، باغماق، باغماق، باغ. ولی بیر باغیمی، یک نگاه بکنه، دونیا دیردی، می‌ارزید به دنیا. اولوبدی علی الایاغی هم آغ. اولوب علی آل و ایاغی هم آغ. نگاه کنید. اولوبدی علی آل و آغی هم آغ. اولوبدی علی آل و آغی هم آغ، قوروبدی صید قلبه کاکلی ماغ. یا ساغ هم می‌تونه باشه، ولی من ماغ مثل میم دارم می‌بینم، اما ساغ هم می‌تونیم ببینیم، یعنی ساغ یعنی سالم. قوروبدی صید قلبه کاکلی ساغ. کاکل معمولاً این تلی که اینجاها، اونایی که دارن، من ندارم، اینجا کاکل در زنها اگه بلند باشه بهش می‌گن برچک یا کوتاه باشه مثل مردها می‌گن کاکل. کلمهٔ ترکی هستش. قوروبدی صید قلبه کاکلی ساغ. یعنی حالا گذاشته دیگه، قوروبدی. قورماق یعنی مثل چادر گذاشتن، چادر می‌ذارید، برپا می‌کنید، مثل اون. قورماق یعنی درست کردن. قوروبدی صید قلبه کاکلی ساغ. ساغ یعنی درست و کامل و اینها، با سلامتی. سبق آلماغا گلدیکده هزاره، هزاره. سبق آلماغا گلدیکده هزاره، ائدردیم مصحف حسنون نظاره. اوقوتسام، اوقوتدوم درسینی تکرار، تکرار. اوقوتدوم، اوقوتدوم. گفتم بخون. هی مجبورش کردم بخونه. اوقوتدوم درسینی تکرار و تکرار، زیاده ائیله‌دیم جانیمیز آزار. اون جان من شده، حالا خیلی دیگه اذیتش دارم می‌کنم. هی داره اون می‌خونه، اذیت می‌شه دیگه حالا. شو دنلی ائیله‌دیم آگه جفایی. شو دنلی ائیله‌دیم آنه جفایی. دئدیم بیرام گونو ائدیم صفایی. حالا اون روز بیرامه، بایرام. اونوتموش سن گؤرر فی الجمله درسون. اونوتموش سن گؤرر فی الجمله درسون. سنی شمدی دونه ین نده درسون، دیرسن. اینجاشونه سنی شمدی دونه ین می نه درسن. چی می‌گی؟ سنی، این احتمالاً سونی شمدی. یعنی سنی. سنی شمدی دؤنه، ینمی نه دئرسن؟ ینمی، یانمایه. آها، من اینجا اینجوری می‌خونم، یعنی به این معنی می‌خونم. شمعی که خاموش شده، دؤنه، ینمی، دوباره روشن می‌شه. نه دئرسن، چی می‌گی؟ شمعی که خاموش شده دوباره روشن می‌شه، چی می‌گی؟ این رو در این جمله. سنی شمدی، شیمدی هم می‌تونه بشه. دؤنه، ینمی، نه دئرسن؟ یاپیشدیم قولغوندان، توتدوم آنی. قولغوندان، از اینجاش. یاپیشدیم قولغوندان، اینجاها، حالا هر کجاش باشه، اینجا، از اینجا تا اینجا قوله دیگه. کلاً اینجا قوله. یاپیشدیم قولغوندان، توتدوم آنی، چابوق اولوب، چابوق اولوب اله قورقوتدوم آنی. چابوق اولوب اله قورقوتدوم آنی. قورقوتماق، قورخوتماق، قورقوتدوم آنی. ترساندیرمیش. دیدم قاچ گوندور اولموش سن یابانی. دئدیم، قاچ گوندور اولموش سن، اولموش سن یابانی، یابانی، یابان، گول یابانی هم که می‌گن، یعنی بیگانه. یابانی، یعنی بیگانه. بو گون قالماق گرک بونون تابانی. تابانش این هستش که چند روزه که نیستی، حالا امروز باید پیش من بمونی. بو گون قالماق گرک بونون تابانی. تابان یعنی اینجا به معنی دابان هست، دابان. حالا دابان فارسیش چی هست؟ پاشنه، دابان. تابان یعنی این جریمه، به معنی جریمه هست اینجا. اونوتموش بونا اؤرگتدیرلریم هپ. اونوتموش بونا اؤرگتدیرلریم هپ. حالا این اؤرگتدیکلریم، اؤرگتدیکلریم. ما می‌گیم اؤرگتدیکلریم. اینجا در اون زمان می‌گفته اؤرگتدیکلریم. یا ما غلط می‌گیم یا اونا غلط می‌گفتن. احتمالاً ما غلط می‌گیم. اؤرگتدیکلریم. چون در ترکیه هم می‌گن اؤرگتدیکلریم. ما احتمالاً این کلمه رو درست نمی‌گیم. اونوتموش بونا، بونا، یعنی به این، هر چی یاد داده بودم. چابوق اورمایاجاق، اورمایاجاق، اولماز مؤدب. دیگه بریم صفحهٔ 30 PDF ببینیم اونجا چی می‌شه. تا اینجا که این نوحه حساب نمی‌شه، فقط در مورد عشق داره صحبت می‌کنه. بریم صفحهٔ 30 ببینیم که اینجا، این صفحه، چهار صفحه دارم می‌بینم، همش چیز هست. بریم از همینجا یه جایی شروع کنیم. یا قابل، یا قابل هابیلی اؤلدوردو کی دم. یا قابل هابیلی اؤلدوردویو دم، ندنلی آغلامیشدی آنه آدم؟ او چکدی آیریلیق دردین مقدم، چکرلر تا قیامت ابن آدم. آتادان اوغلا میراث اولوبدور بو عالم، تا ازل بؤیله گلیبدیر. آتادان اوغلا میراث اولوبدور بو عالم، تا ارمل یا ارل، نمی‌دونم این چی، من ارمل هم می‌تونم، می‌بینم اینو، ارل هم می‌تونم. تا ارمل بؤیله گلیبدیر. احتمالاً آرل هم باشه. مثلاً این نقطه اضافی اینجا افتاده، چسبیده بهش، من میم دارم تصور می‌کنم. یا ائتمه‌میش اولسایدی نوح نوحه، اگر نوح برای بچه‌هاش نوحه نمی‌خوند، نچون دئرلردی، دیرلری عالم نوح نوحه. خلیلی ناره ائتما دیمی نمرود، آتما دیمی. خلیلی ناره آتما دیمی نمرود، جفالر ائتما دیمی دیو مردود. خدا امری اولاجاق اسماعیلینه. فدا امری اولاجاق اسماعیلینه. بیچاغین آلاجاق اول دم الینه. آنا کار ائتمه‌دیمی نار فرقت، نهایت امره ائتمیشدی اطاعت. قنی اول حزنی ایله یعقوب قانی. قنی احتمالاً قان. قنی اول حزن ایله یعقوب قانی، ندنلی آغلادی حسرتله قانی، خصوصا یوسفین ییتیردیگی دم. خصوصا یوسف، یا خصوصاً یوسفین ییتیردیگی دم، ایتیرمک نمیگه، ییتیردیگی میگه. ییتیردیگی دم گؤزونه قاره اولدو، قاره اولدو بو عالم. احتمالاً قاره گون، ن رو ننوشته. همین باید ما در بیاریم اونو. گؤزونه قاره گون اولدو عالم، بو عالم. نئجه ائتماسون اول آه و آیینینی، وایینی. نئجه ائتماسون اول آه وایینی کی ضایع ائتدی اؤیله مه حبیبینی. قنی او، قانی هم. قنی اول پادشاه حسن یوسف، آنا ایرمه‌دیمی گؤر تأسف. اینجا یه چیزی نوشته که نمی‌تونم بخونم. بین آنا ایرمه‌دی یه حالت، یه خطی نوشته که نمی‌تونم چیه. یه نقاشی حالتی داره. بریم صفحهٔ 35 PDF رو بخونیم، یه مقدار ازش. از اینجا شروع می‌شه. چون مشتد اولدو، گؤردوم ضعف یاری. درونیندن ائیله‌دیم اهل ایله زاری. بولوردو جابجا موتون نشانی. بولوردو جابجا موتون نشانی، مقرر اولدو ترک ائتمک جهانی. تن کافوری اوزره اول ببرلر. تن کافوری اوزره اول ببرلر. وئریردی هر بیری قاری جیزلر، جیزلر، قاره جیزلر. خبرلر هم می‌تونه باشه. خبرلر درسته اینجا. تن کافوری اوزره، تن کافوری اوزره اول ببرلر. وئریردی هر بیری قاره خبرلر. حالا اینجا، اونجایی گفتیم مثل چیز نوشته. حالا می‌شه یه جورایی گفتش که اونم دهه ممکنه باشه یا یه چیزی اونجاها. بزندی نقطه‌لرله قد الفی. بزندی نقطه‌لرله قد الفی، آنین اوچون بیر ایکن بین اولدو ضعفی. کی صحف سینه‌سینده چیفته چیفته. کی صحف سینه‌سینده چیفته چیفته، جفت جفت. سیناسان نقطه‌لرده، ساناسان نقطه‌لردیر تای موته. موت، تای موت اونو می‌گه. وئرردی اول نقطه معنا بشارت. وئرردی اول نقط معنا بشارت، اولورمی بی نقط هئچ لفظ جنت؟ آیا لفظ جنت بدون نقطه می‌شه؟ اریشیب ساعت عؤمرونه پایان، یقین اولماقدا دم دم وقت هجران. یقین اولماقدا دم دم، دم دم وقت هجران. اینجوری باید بخونیم. اریشیب ساعت عؤمرونه پایان، یقین اولماقدا دم، دم وقت هجران. طلا بیر اوچماغا، طلا احتمالاً دلا. طلا بیر اوچماغا اول بولبول جان، کی بو خاکی قفس اولموشدو زندان. تولانماغا غریب ایدی او خورشید. تولانماق، دولانماق. دولانماغا، گردش. تولانماغا غریب ایدی او خورشید، او مهدن ائتمیشیدیم قطع امید. جهاندا اولمادی هرگز مرادیم، بن اؤلوم اول قاله دییو اوماردیم. واو، من بمیرم، اون بمونه. جهاندا اولمادی هرگز مرادیم، بن اؤلوم اول قاله دییو اوماردیم. اومماق، آرزو کردن. آرزو می‌کردم که من بمیرم، اون زنده بمونه. که اوچ اوغلوما بودور بهر ایدی. بو درد بحر ایدی. همان بیر ریشته دؤرد چی هستش؟ ایدی. حالا دیگه بریم صفحهٔ 40 و PDF رو بخونیم، یه مقدار ببینیم که صفحهٔ 40. بریم از اینجا شروع بکنیم. سینادیم قولومو، حقه سیغیندیم. سینادیم، احتمالاً سیغا هم هستش. سیغادیم قولومو، حقه سیغیندیم. سیغادیم قولومو، حقه سیغیندیم، تایانیب بیره بیر مقدار ییغیندیم. تایانیب، دایانماق. با ط دسته‌دار نوشته. تایانیب بیره، یئره، تایانیب یئره بیر مقدار ییغیندیم. یورگیمه قویدوم بیر پاره تاشی. یورگیمه قویدوم، قویدوم همان. قویدوم بیر پاره تاشی، تاش، داش. کی تسکین ائیله‌یه بغریمده یاشی. یا باشی. کی تسکین ائیله‌یه بغریمده، باغریم. باغریم یعنی قفسهٔ سینه‌م، دلم، درونم. باغریم، یعنی باغریم چاتلادی، یعنی سینه‌م از درد داره چیز می‌کنه. بغریمده باشی یا یاشی. خدایا ائیله‌دیم ناز و نیازی، کی فاش ائتمه‌یه عشق اولدومدا رازی. شو دقلو آندا خلق جمع اولموش ایدی. شو دنلو آندا، شو دنلو آندا، دنگلمک، یعنی گفتیم که برابر، هم‌وزن. دنلو. بو دنلو آندا، یعنی همین لحظه‌ای که داشتم این فکر رو می‌کردم، خلق جمع اولموش ایدی. سوقاقلار، هولی‌لر هپ تولموش ایدی. سوقاقلار، کوچه‌ها، سوقاق، هنوزم در ترکیه سوقاق می‌گن. سوقاقلار، هولی‌لر هپ تولموش ایدی. هول، اطراف. سوقاقلار، هولی‌لر هپ تولموش ایدی. بؤیوک، کوچوک، ار، عورت، بای و یوخسول. بؤیوک، کیچیک، ار، عورت، بای، بی، یوخسول، حالا بی نیست دیگه، رعیت. همان توپتولو ایدی زاغ ایله سول، ساغ ایله سول. همان توپتولو ایدی ساغ ایله سول. حالا اینجا این توپتولو یعنی پر بود. توپ‌تولو، توپ‌تولو. پر، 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 لبالب. توپ‌تولو ایدی ساغ ایله سول. حالا معنیشو متوجه شدم. قموسی‌نین درونی پر غم ایدی. هامیسی‌نین. قموسی‌نین درونی پر غم ایدی. جهان اولگون، اولگون عجایب ماتم ایدی. اولگون. جهان اولگون عجایب ماتم ایدی. قویوب میدانه لوح تن شویی. قویوب میدانه لوح تن شویی. دؤکوب اوستونه آنون ایستر سویی یا ایستی سویی. حالا معشوقه‌شو بردن روی اون جایی که باید بشورن، گذاشتن رو اونجا، دارن با آب گرم می‌شورنش. حالا این مربوط به کربلا نبوده، این کتاب مربوط به معشوقش بوده. عاشق و معشوق، دردهای اینو داره میگه. خیلی. یعقوب اطرافینه عنبرله عودی. حالا معشوقه جان داده، روی سنگ گذاشتن، دارن با آب گرم می‌شورنش. عنبر و عود رو آورده اطراف این، روشن کرده، داره بو میده اونجا رو. معطر ایله‌دی آفاق دوسی یا ووسی. دئدیم، ایمدی قینی گلسین او حوری. دئدیم، ایمدی قینی گلسین او حوری، سریر اوستونه وضع ایلک او نوری. یاتیردی ایچری نسوان ایچینده. یاتیردی ایچری نسوان ایچینده، ملک‌وش حوری و غلمان ایچینده. گئدیب عمی قارانداشی باباسی، گئدیب عمی، عمه‌سی. گئدیب عمی قارانداشی باباسی، شو دکل ائتدیلر آنلار یاسی. شو دنلی ائتدیلر، شو دنلی ائتدیلر آنلار. حالا دوباره اون مثل نقشه یاسی، اونلار ده یاسی. حالا من اینو ده می‌خونم. شو دنلی ائتدیلر آنلار ده یاسی، آناسی، باجیسی، بؤیوک آناسی، جهانی توتدو بونلارین صداسی. اوغول، بو آیریلیق گونو نه گوندور؟ اوغول، بو آیریلیق گونو نه گوندور؟ اوغول، بو، بویور، اوغول، بویورا گؤرمزدین دوگوندور. گؤرمزدین دوگوندور. دئدیم، گئرچک اورکده بو دوگوندور. دئدیم، گئرچک اورکده بو دوگوندور، حقیقتده ولی بیر خوش دوگوندور. دوگون هم به معنی، یه کلمه‌ی دارای دو معنی هست. دوگون به معنی گره و به معنی عروسی هست. در عروسی دوگون می‌گن برای اینکه یک خانم و آقا از دو خانواده، دو جان، دو فکر، دو طایفه، دو تربیت، دو عایله، دو تاریخ، تاریخ خانوادگی، باورهای دینی خانوادگی میان، همدیگه رو نمی‌شناسن. اینا میان به همدیگه اینو گره می‌زنن. این وسط این چیزی که این دو انسان رو، زن و مرد رو به هم گره می‌زنه چیه؟ عشقه. به این می‌گن دوگون. عروسی حور و گردک خانه جنت. عروسی حور و گردن خانه جنت، آنا داماد اولا بو ماه طلعت. دیگه خیلی چیز دردناکه واقعاً. نوحة العشاق درست بوده. من فکر کردم برای امام حسین باشه، اما این خیلی غمگین‌تر از امام حسینه، قضیه امام حسینه. شایدم به اون بچسبونه آخرش، ولی فعلاً به اونجا نرفته. یعنی التفاتله اولورکن خندان، فرق ائتمه‌له اوله هر دم گریان. فرقتیمله. التفاتیمله اولورکن خندان، فرقتیمله اولا هر دم گریان. صفحهٔ 45 هستیم. ای دریغا قطیع الجسم جمال. ای دریغا قنیع الجسم جمال، قنیع النورسیده تازه نهال. گئچدی چون یئرلره اول آب زلال، اوردو دل تشنه‌سینه داغ ملال. قالدی چون محشره امید وصال، گؤزومون یاشی آخیر جوی مثال. عیش عشرت گؤزومه اولدو خیال، غم جانان ایله بیلمم نوله حال، نه اوله حال، نوله حال. قالمادی ذره قدر صبره مجال، آخرت حقین ائدیب بانه حلال. آخرت حقین ائدین بانا حلال. شربت موتی ایچیب پیر و جوان، بو فنادن ائدر ایمیش گذران. گئتدی، گئتدی حیفا کی الیمدن گؤزلیم، آیریلیق آتشینه یاندی دیلیم. جانبی کویونه دوشمادی یولوم. جانبی کویونه، کؤیونه هم می‌تونه باشه. جانبی کویونه دوشمادی یولوم، میوهٔ وصلینه ایرمادی الیم. بار حسرت ایکی قات بوکدو بئلیم، غم فراقی ایله آغیردی ساقالیم. بار حسرت ایکی قات بوکدو بئلیم، غم فراقی ایله آغریدی، آغریدی ساقالیم. آغاردی هستش، آغاردی، آغاردی ساقالیم. بار حسرت ایکی قات بوکدو بئلیم، غم فراقی ایله آغاردی ساقالیم. ساقالیم. سقل نوشته سقال، به جای سقل، سقالیم. دوشه‌لی توپراغا اول بی‌بدلیم، آغلاماقدیر گئجه گوندوز عملیم. راضی‌یم باری اریشسه اجلیم، امر حق بؤیله بو، بس ندلیم؟ ندلیم، چه بکنم، نه ائدلیم؟ دگیل ایمیش بو جهان دار امان، عاقبت عمر اررمیش پایان. عاقبت عمر اررمیش پایان. قنی اول نازنین مه ساره. قنی اول نازنین مه ساره، طعمه‌می اولدو مور ایله ماره. تویمادیم، دویمادیم. تویمادیم اول جمالی گلزاره، درد هجرانه بولمادیم چاره. باخمادی بو جهان غداره. باخمادی بو جهان غداره، ائتدی بنی بنده‌سینی آواره. سربوزون بارینه غفاره. سربوزون بارینه غفاره، مغفرتلر ائده او دلداره. مظهر ایده جنانینده دیداره. مظهر ایده جنانینده دیداره، ائده صبری عطا بو بیماره. بریم صفحهٔ 50 رو بخونیم و یواش یواش دیگه، 50. مقالاتیمی گوش ائدرسن ای یار. ائدر بو بی‌وفا دونیا بی‌اشعار. مجازاً گر چکیم بیر قصه‌دیر بو. حالا می‌گه این داستان که گفتم قصهٔ مجازیه. مجازاً گر چکیم بیر قصه‌دیر بو. اینم می‌تونه باشه. مجازاً گر چینم بیر قصه‌دیر بو. حالا چکیم می‌شه کشیدن، چینم چیدن، کنار هم چیدن. مجازاً گر چینم بیر قصه‌دیر بو، بنیمسن توت حقیقت سمتینه رو. بنم، سن توت حقیقت سمتینه رو. کی ظاهرده بو بیر ضرب‌المثلدیر، حقیقت اهلینه بیر خوب عملدیر. قیاس ائتمه، همان بیر قیل و قالدیر. قیاس ائتمه، همان بیر قیل و قالدیر. بیلیر احوالی شول کیم اهل حالدیر. حقیقتدن افندی یئنه مقصود اولوبدور، چونکی حقدن غیر مقصود. بیلیر عارف اولانلار بو رموزی. بیلیر عارف اولانلار بو رموزی کی استدلال ائدر حبه کنوزی. کنوز گنجلر. یئتر بو طالب دونیایا مقیاس. اولور بس حصهٔ عارف اولان ناس، کی مکتب خانه بو دونیای دوندور. دون پست، دون. کی مکتب خانه بو دونیای دوندور، همیشه خواجه‌لر آندا زبوندور. تولوبدور ایچی انسانه همچون صبیان. اون مکتب خانهٔ این دنیاست. اون استادم که عاشق شد برای اون معشوقه جوان، می‌گه اون هم مدرسه این دنیاست. کی مکتب خانه بو دونیای دوندور، همیشه خواجه‌لر آندا زبوندور. خواجه‌ها، بزرگان در اون دنیا زبون هستن. تولوبدور ایچی انسان، او دانشجوها، دانش‌آموزان کی هستن، تولوبدور ایچی انسان همچون صبیان، کیمی شادان و خندان، کیمی گریان. کیمی عاقل ائدر تحصیل عرفان، کیمی غافل ائدر تضییع اوان، اوان. کی وصف ائتدیم سانا، اولار گلعذاری. کی وصف ائتدیم سنه، اول گلعذاری، کیم اولدور دونیانین، کیم اولدور دونیانین نقش و نگاری. مقدم رام اولوب ائتدیگی الفت. مقدم رام اولوب ائتدیگی الفت، کی کندیسینه ائدیریر محبت، ائتدیریر محبت. گولر یوزلر، گولر یوز گؤستریب سانا اولور قول. مدارا ائیله دیل ملکین، دیل ملکین اولور اول. مدارا ائیله دیل ملکین اولور اول. تمام ائدینجه شهر قلبینی تسخیر. پس آندان سونرا باشلار زمره بیر-بیر. بریم صفحهٔ آخر رو بخونیم و تمام. فکر کنم 1 ساعت و نیم شده دیگه. صفحهٔ آخر رو بخونیم و تمام. دوشوب یادیما از آفاق تاریخ. دوشوب یاد، یه چند کلمه بالاتر بخونیم، شاید تاریخ اینجا نوشته باشه. حقیقت اوزره عاشیقلر حقی اوچون. ره عشق ایچره صادقلر حقی اوچون. کی اهل عشقین اول زاری حقی اوچون. درونینده یانان ناری حقی اوچون. قسم داره می‌خوره. کی تؤکدوم گؤزلریم یاشینی بول-بول. کی تؤکدوم گؤزلریم یاشینی بول-بول. بنیم بو نوحه‌می سن ائیله مقبول. تکندی اشک چشمیم، تکندی اشک چشمیم، بولدو پایان، کتابتدن فراغت ائتدیگیم آن. دوشوب یادیما آز آفاق تاریخ. حالا داره می‌بنده احتمالاً، بذار ببینیم. دوشوب یادیما آز آفاق تاریخ، به نام نوحة العشاق تاریخ. سنه، ماه گذاشته، تاریخ گذاشته اینجا. سنهٔ 159. درست، اینجا 158 نوشتن، اینجا 159 گفته. کتاب تموم شده، احتمالاً یک سال طول کشیده، درست باید باشه. اینجا سنهٔ 1059 گذاشته. چه خوب شد که اینجا چند سطر از اول خوندیم. ایشبو داعی محمد ابن رجب، اسمش نویسنده، داعی یعنی کسی که ادعا می‌کنه. ایشبو داعی محمد بن رجب افقل الراجی الی غفر الله رب. این کتاب اینجا پاره شده. ایشبو داعی محمد بن رجب افقر الراجی، راجی یعنی کسی که امیدواره، رجا، از کلمهٔ رجا میاد. افقر الراجی الی غفر الله رب، یا غفر الله رب. ماه شوال. در چه سالی، در چه ماهی نوشته؟ ماه شوال ایچره ائدیب ابتدا، اول در ماه شوال شروع کرده به نوشتن. غرهٔ ماه صفر، بو، حالا اینجا قاطی شده کلمه. بوکسه ندا. اینجا یه 95 هم گذاشته، حالا نمی‌دونم. نام. ائیله‌دیم تنظیم و ترقیمین تمام. ائیله‌دیم تنظیم و ترقیمین تمام، وئردیم آنا نوحة العشاق نام. هر کیم اوقورسا بنیم بو نوحه‌می، گؤرمه‌یه ایکی جهان ایچره غمی. آمین. گؤره‌جک تصحیح ائدن نقصانینی. گؤره‌جک تقسیم، یا گؤرونن هم می‌تونه، نه، گؤره‌جک. گؤره‌جک تصحیح ائدن نقصانینی. گؤره‌جکین بی‌حساب احسانینی. گؤره‌جکین بی‌حساب احسانینی. نسخه‌سین آلان کیشی اول اله، اول اله. نسخه‌سین، حالا یه کسی که می‌خواد از این بنویسه، از روی این. نسخه‌سین آلان کیشی اول اله، جنت عدن ایچره ائده پادشاه آنی. نوحه‌مه هر کیم ائدرسه احترام، نار دوزخ جسمینه اولا حرام. نوحه‌مه باعث اولان مرحوم حق. نوحه‌مه باعث اولان مرحوم حق، رحمتی دریاسینه ائیله‌یه غرق. اشتیاقی ناری یاقدیقجا دیلی، اشتیاقی ناری یاقدیقجا دیلی، نار، آتش، یاقدیقجا، یاخدیقجا، یعنی سوزاندن، دیلی، برتر اولا جنت ایچره منزلی. و بیره بو تشنه دیله آندان نصیب. وئره بو تشنه دیله آندان نصیب، هم بئله حشر ائده، حشر ائده روز حبیب. هم بیله، هم بیله، یعنی با هم، هم بیله حشر ائده در روز حبیب. حسیب، در روز حسیب. لطف حقه مظهر اولا دائما، ائیله‌ین داعی سر فقیر بیر دعا. ائیله‌ین داعی هر فقیره، یا بو اینجوری باشه، بیر فقیره بیر دعا. حالا من اینجوری خوندم دیگه، خیلی متوجه نشدم این چرا اینجوری شد. ایره آنه قرب حقدن لایحه. ایره آنه قرب حقدن لایحه، اوقویا داعی اوچون بیر فاتحه. تمت. تموم شد. کتاب خیلی جالب، عاشقانه، دلسوزان بود. خیلی، خیلی لذت بردم. من این کتاب جزو کتابایی که باید حتماً بخونم. واقعاً خیلی عاشقانه بود. خیلی عاشقانه بود. روزتون بخیر. این کتاب در 1059 نوشته شده و تموم شده. به امید دیدار، الله یارتان.